بسم الله الرحمن الرحيم. قل والله احد الله الصمد لم يلد ولم يولد. بسم الله الرحمن الرحيم. قل والله احد الله الصمد. صلى على محمد وعلى محمد وعلى آل محمد. صلوات محمد وعلى محمد. سلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے اونچی سلوات پڑھنا. نعرہ تکبیر، اللہ پوری کائنات دا مالک و خالق ہے. آواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت. سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، یزید تے لعنت، محمد والے محمد دے تمام دشمناں تے لعنت، محمد والے محمد دی عظمت تے باواز بلند صلوات. دعائے مالک کائنات تو ڈٹ رہیا، بانیاں دی پر خلوص صفیضا بچھائی، میں حقیر گناہگار سمیت الموزا گرین دی پڑھائی سائیں اپنے بارگاہ قبول فرمائیں. صدا وستیرانو ویڑے جتھ بہن تے برا دا ذکر ہوندے، صدا وستیرانو بستیاں جتھ سرکار وفا دا علم لہرا دے. او بوئے وسن جڑے پاک بطول دے بوئے دا حیا کریں دے. حد کدی کسی کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمی شبیر واسطہ بلند. دھیر سر بندی آمینے شامل نہیں ہوئے، دعا دی قبولی دمیار ذاکر نہیں ہوندہ، دعا دی قبولی دمیار اے مجلس حسین تیسے. ہر ممبرتے ہر مجلس اج گزارش کر درہ، نہ پڑے نہ لالم ہوئے، ذاکر ہوئے، ڈٹھائے ہوئے نہ ڈٹھائے ہوئے، سنے ہوئے نہ سنے ہوئے، دعا منگے تے آمین حقی کرو. وجہ دعا منگن اللہ چیرہ تبدیل ہو سکدے، قبول کرن اللہ چیرہ تبدیل ہو سکدے. جڑے بیمارن مالک شیط کلیتا فرمائے، جڑے بے اولادن مالک اولادن ارین آتا فرمائے، جڑے تنگ دستین مالک وسیر رزقتا فرمائے. اس نگری دے جتنی عزادار شیعہ سنی مودت فل قربادہ حق ادا کرن اللہ دنیا تو چلے گئے، مالک درجات بلند فرمائے. خصوصاً حاضرین اور بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرمائے. چودری صاحبان اور مرکا خاندان دے جتنے مرحومین بالخصوص ساڑے بزرگ حاجی غلام علی مرکا، میرے وڈے بھائی جناب اصل ستیار صاحب، جملہ مرحومین دے مالک درجات بلند فرمائے. سادات جتھے جتھے موجود ہے، مالک عزت پردے سلامت رہے. سنمتیانو سنو نوکرنو نسل رسول دا حیاء کرن دی مالک توفیق، لکھان کرون دی حکو دعا حجت خدا بقیت اللہ منتقم امام دا مالک جلد قبول فرمائے. دعوان دی قبولیت واسطے، ذکر پاک دی قبولیت واسطے، سر رل کے باواز بلند صلوات. میں اگر گزارش کرن ناراض نہ ہو تو ایک ایک دو دو قدم دی کوشش کرو آگے آ سکتے ہو، اجاب خالی پیش میں پر کر دو تھوڑا تھوڑا. مہربان اجازت ہے جی، میں ذکر پاک دیتا دا کرام. اللہ اکبر جلل جلال یا رسول یا رسول یا رسول یا رسول اللہم صلی اللہ محمد وآل محمد وجل فرجاد محمد. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے. کچھ بندیا دیا سے پاس توجہ میں وقت آدھا. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، اس لکھن میرے لکھن. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے،
محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا کیوں انگوٹھی کے نگینے پر علی کا نام لکھا بسم اللہ کر جوانی نصیب ہو مہربانی مہربانی بھائی یا سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا انگوٹھی کے نگینے پر علی کا نام لکھا میں کچھ چیرے پہ ویدہ ہم پریشان ہیں اس دی وجہ وے لنگری تے اسی بھی توڑے نالی اس درد دے سارے فقیر ہیں تے مالک شفا دے سن تھوڑی پڑھنا ہے جتنا تو سا سنے تے موسم دی وجہ تو ورنہ میرے پیرا خوشامد نے رسول دا پتر انہاں دی عزتیں رزق وچ اضافہ کرے پیراواں دے جوڑ سلامت رہن سونا انتظام کر دین موسم دی وجہ تو ہو گئی میں سفر بھی کرنا ہی بات بھی میں کہ میرا گھر ہے جویں تو سارا دیو اتھے دو باری لے جاؤ ممبر تامی میں اتھے پڑھ سکتا اتھے چار باری لے جاؤ میری نوکری نام علی سونا سنے تھے ایک نام علی تھے ایک ربائی مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے رانا صاحب مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے اجل کا روک دوں رستہ علی کا نام کافی ہے لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی ہے نسلہ دی خیر حیدری چلو ایک رو بھائی میں اور حسن بھائی علی رضا مولد مدہ خان تشریف فرمائے ایک رو بھائی انہا احسان گھران خراج تحسین جینا گھران تے سرکار وفاد علم جائیں نکھاں سرکار وفاد علم دے سائے تلے جڑے گھر آباد انہاں نو خراج تحسین موسیٰ تے جیسے دہر میں فیران کے لیے وہی جیڑا جیڑا جس ویڑے اٹھنا چاہوے ہو جا سکتے تے ہکواری بھی جا سکتے ایک ایک کر کے نہیں موسیٰ تے جیسے دہر میں بسم اللہ فیرون کے لیے میں واتا دا موسیٰ تے جیسے دہر میں فیرون کے لیے توجہ مکمل ہوئی تا میں ربائی مکمل کرسا موسیٰ تے جیسے دہر میں فیرون کے لیے ہر دور کے یزید کو ہے ڈر حسین کا سرکار وفا دے علم تلے جڑے گھر بس موسیٰ تھے جیسے دہر میں فیرون کے لیے ہر دور کے یزید بسم اللہ سلیم ہر دور کے یزید کو ہے ڈر حسین کا وکھن میرے پاس ہے ہر دور کے یزید کو ہے ڈر حسین کا لہرائے جس مکان پہ عباس کا علم سمجھو اسی مکان کو دفتر حسین کا مہربانی بڑی مہربانی بسم اللہ کرا یا سونی سلوات محمد و آل محمد ذات پاک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سلوات السلام والسلام على الأنبياء والمرسلين السلام درود شامل نہیں ہوئے سارے سلوات بڑھو آل محمد ازاد السلام و السلام علیہ
من كان نبيا آدم بين الماء والتين سلوى وقد من وما أرسلك إلا للعالمين سلوى سادات اگر سادات شیعہ سنی تشریف فرماؤ ایسا طیب طائر گھرانا جنت درود پڑھیے تے اللہ نماز قبول کریں گے نہ پڑھیے تے اللہ نماز بھی قبول نہیں کریں گے اپنی نماز دی قبولیت واسطے صلوات پڑھ السلام سلام سلوى بہت پیاری شخصیات تشریف فرمائے بھائی عرفان عباس قمی صاحب عظیم باپ بیٹھے قاسم صاحب جتنے سید سردار انہاں دے نوکر بیٹھے دل لے تھوڑے وقت وچ میں مکمل نماز پڑھ تے جڑے چکھ چکھ کر گئے ہوں قصیدہ میں پڑھن لگا کلیاں تے ڈھوک جوڑی وچ بسورا جیا ذکر کلیاں پڑھن دی زحمت کر لے ہمت کر لے ہمت ہمت کر لے بسم اللہ کر تہاڈی دعا مومن دا ہوندا انتقال علی رضا مومن دا انتقال ہوندا چپ کر گیا مومن مردا نہیں پریشان ہو گئے جی مرے نا تے وچ قبر وچ موڈے نپ کے آکھے دا نہیں اس ما افہم انتقال ہوندا ہے کل نفس ذائقۃ الموت وعدہ ہو لا شریک 14 دے خالق 14 دے مالک دا حکم ہے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے بولو تاویں نہ بولو تاویں کل نفس ذائقۃ ہر نفس نے موت دا ذائقہ جڑے چپ ہو میں انہاں واسطے واتا دا کلو نفس ذائقتل ہر نفس نے موت دا ذائقہ چکھنے شجی ود اپنے مقدر دی گلے بندہ علی نو من کے ذائقہ میٹھا لے لوے اتھے بھی سڑے اتھے بھی سڑے اے مومن دا ہوندا انتقال بھئی زیادہ گہرائی چ حسن نہیں جانا سادہ سادہ میں جو ہم موت کو دل دگی بیچتے ہیں نہیں بات جو ہم موت کو دل دگی بیچتے ہیں جو ہم موت کو دل دگی بیچتے ہیں بوجہ ولا علی بیچتے ہیں انہاں ہتھ دی خیر ہو مہربانی مہربانی ہونو من دو میں برانی پیدیس دے جرے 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 من بار بار آ دیا نمی یہ ستے نے سننے تاں پیا دیا میں اتھے چلی گئی بوجہ ولائے علی بیچتے ہیں مختصر کرن زیادہ گلہ نہیں ساڑی زبان جڑے ہندی نے تجارت وپار ساڑی زبان چاہ دین سودا
تے دوواں گھراں دی رضا مندی ہوے لین دین دوواں گھراں دی رضا مندی ہوے تا سودا ایک ہور تعریف اس دی اے بھئی ایک وچنا لاوندا اے ایک خریدنا لاوندا اے جڑے چپ کر گئے ہو گل تے انجے نا جی ایک وچنا لا ایک خریدنا لا تے ایک ہور وی تعریف ہے سیانے بندے آ دین وے جڑا اے سودا وپار ہوندا نا اے ہوندا جگ دیاں او شاباش نال تے جڑے سودے دی میں شاہ جی گل پہ کردا ہوں سودا ہویا نیندر دا ویچن والا خریدن والا جو ہوتا ہے دونوں کی مرضی کا سودا جو ہوتا ہے دونوں کی مرضی کا سودا خریدار رب علی بیچتے ہن بولے او جے بولن دا حق ہے سبحان اللہ سبحان اللہ صدقے جاوا خریدار رب ہے بھائی علی بیچتے ہیں دا لطف لینا اللہ اس دی دو وجہ بندے تے ایک وجہ دس دین کاظمی صاحب نے دو وجہ دس پہلی وجہ میں من اور کم کو نہیں دوجی وجہ اج آکان پرنکار لے یا منہ پرنکار لے جائیں ویلڈ ہو جائے او چلو انہاں دے اپنے جملے جڑا زیادہ بولے ویندے میں ذاکر پہلی وجہ من اور کم کو نہیں ہوندا دوجی وجہ ذاکری عطا ہے منصب سیدہ پاک موظمہ سین دی عطا ہے جیڑی عطا شام علی ملکہ دی ہوئے نا او بندے دے بولن نہ بولن نال بندے نہیں چھوڑ اچھا ایک اور جملہ چلو قسم خدا دی چنگے بھلے بندے چپ ہیں ہن جیڑے چپ ہیں نا او اپنے وچ چپ تے مان کھڑے ہے تے ایک اور جملہ بولنے میں میرے پاروں ہنا نا تے میں پرواز کر کے شعر پڑھ میں بھی نہیں یاد میں بھائی عرفان عباس جی اے یاد شعر میں شہزاد اس ویلے پڑھا حسن بھائی توجہ شاہ جی شیر میں اس ویلے پڑھا جس ویلے جناب مصر میں تمار سامنے ہوا نا انہاں دے قدم چوم کے علی بیچتے ہیں دا لیاقت علی بیچتے ہیں دا لطف لینا مبارک تم کا تجارت میشا مبارک تم کا تجارت میشا تمہاری کھجور علی بیچتے مرضی والا بندہ جڑا ہاتھ بھی نہیں چا سکیا بسم اللہ کر بھائی کیا بات ہے بسم اللہ کر مہربانی اچھا جی مہربانی جی با جی میری نوکری سارے اندر دل لے جڑے ہاتھ بن کے بیٹھے جناب میشے میں تمار دے قدم چمکیا کا مبارک تم کا تجارت میشے تمہاری کھجور علی بیچتے سلام ان ہتھاں نو سلام مہربانی تمہاری کھجوریں قصیدہ پڑھن جڑے مٹھی مٹھی بسم اللہ پڑھ رہے ہیں اچھا صدقہ مولا اونچی صلوات ہوتی ہے قصیدہ اور پڑھو ولا لازمی ہے ولا لازمی ہے ولا لازمی ہے ولا
قادری صاحبان بار بار پیدا وزیب جی وہی ولا لازمی ہے کتنی لازمی ہے شاہ جی میں شہزاد اور کسی دی گل نہیں کردا اپنی آج دی مجلس میرے حصے دا فضائل ہو وین ہے جے میں سانی سمجھا لئی کتنی لازمی ہے ولا ولا لازمی ہے ولا لازمی ہے زمانے تجیوے زمانے تجیوے خدا لازمی سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کر بسم اللہ کر بسم اللہ بھائی بسم اللہ کر بسم اللہ کر صدقے جاواں تہاڈی نسل دی اچھا جی لاکھ واری میری نوکری ہے لاکھ واری اک مولا ساڈے بزرگاں دے درجات بلا چودھری شجر حسین سبحان اللہ انہاں دا نام لے کے سردار کر تیرا رجب رجب بھائی قرض ویکھنا تے شہیداں دی عطا ویکھ عمران عباس تیرا رجب علی بادشاہ دی آمد لازمی دا لطف لینا بلا لازمی ہے خدا لازمی ہے کافی ہے تھوڑے سامنے جتھو سین مریم ہٹائی گئی ہے اتھو مالید بلائی گئی ہے پتا ہے خدا مرضی والا بندہ جڑا ہاتھ نہیں ہلا سکیا سبحان اللہ بسم اللہ کر تہاڈی نسل دی بلا لازمی ہے بلا لازمی ہے بلا لازمی ہے بلا اے منصفی چھوڑ دو لیکن نہیں
خدا لازمی ہے کیا لازمی ہے نبیان دے سلطان پھران سبحان اللہ سبحان اللہ بلال آدمی مہربان پیر زیغم شاہری بھی آگئے نے انہا دی آمد تیوی تے جنہ کا زور پائی نجف لائے آئے جن جن جائی لیا ہوں گا تو بے آج چوکے کل ایمان نارے حیدری توڑیاں نسلان بھائی جی توڑیاں دعا ہوں ایک شیر ہور چونکہ بابا جی آگیا ورنہ میں اتنی مصحب پڑھا انہا دی آمد واسطے ایک شیر میں سرکار وفا علم در کربلا حجاب سیدہ کمرے بری حاشم جو اپنی پیاس کو لہروں میں پال سکتا ہے جو اپنی پیاس کو لہروں میں پال سکتا ہے سراب دشت سمندر میں ڈھال سکتا ہے گلوڑی کرن لگا جوڑیاں لیوں سراب دشت سمندر میں ڈھال سکتا ہے کہا حسین نے میں کل علم اسے دوں گا بغیر ہاتھ جو پرچم سنبھال سکتا ایک شیر استاد زاکرین سلطان زاکرین مرحوم احمد بخش بھٹی صاحب دی طرز دی قصیدہ نوان ایک گلدی میں لکھت وزاد کردہ رہا چونکہ کئی ایسی ہاں طرزاں بزرگان دی ہیں جو قصیدہ شہر نمہ لکھ دے تو یاد انہیں بزرگان دا لکھا قصیدہ اللہ انہیں دے درجات بلند کرے درجات جینیاں نے بھی بلند ہون دیں پر جس جینیاں لکھے ہیں ان جینیاں تیران دینا چاہی دیں موئیں اچھتے نہیں دار اچھا 15 مئی انشاءاللہ بشرت زندگی دھول رنجان تم 17 جون رات انشاءاللہ بھالی انشاءاللہ بشرت زندگی بھائی دی حیثیت میں میں بھی سنا طرز بھٹی صاحب دی قصیدہ نوان علمہ لباد صاحب دی نوکر بیٹھے سخی عباس دی نوکران آس دی قصیدہ میں نوہ پڑھنے لگا اچھی سلوات ہوئے تک شیر میں پڑھنے لگا وفاداری ہے حیاء داری ہے دسانا کیوے کہ کیا داری ہے بسم اللہ کرام بسم اللہ جی
حیدری بسم اللہ کرا وفا غادی فسادے گل میرے وطن والے وڈی کر نبی سونے دی دعا ہے لالا مگر لالا دی دعا نسلان دی خیر ہوئے نبی سونے دی دعا ہے زہرا مگر زہرا دی میں کاظمی صاحب اپنی ذاکری زندگی دی قسم دینا جو ایسا تخیل میں اپنی ذاکری سے نہیں پڑھے جیڑا شیر محمد پڑھا بسم اللہ سے گیا مولا عزت پردے سلامت رکھے اچھا ایک لفظ بولے میں نے جو ایڈے کریم ہیں جنہ سکے نانے دی ادھار نہیں رکھے ادھے کوئی شک نہیں میں اتیاد رانا ایڈے لچ پالن جنہ عباس جائیں بھرادہ بھی ادھار نہ لے دلیل دینا جنہیں جلوس برامد ہوئے شبیہ ذل جنہ پچھے توڑی معرفت ہو سکتا علم عباس لگے مجلس مظلوم کربلا بارگاہ ذکر آس کے بندہ بعد اس داخل ہوں دے پہلے سخی عباس تا علم نظر آن پہلے سلامی سخی عباس صدقی نام بسم اللہ کرام اس تو بڑی دلیل جنہیں ظاہر بیٹھے میری گلدی تحید کرے جنہیں نہیں گئے رسول دا پتر تنو جلدی لے مننے بار بار ویکھو گلوٹی کرن اکھی نال ویکھو یہ سرکار وفا نے وفا دی حد کی تھی رسول دے پتر نے کریمی دی حد کی اکھی نال ویکھو بین الحرمین کربلا مولا روزہ امام حسین دا اتھی علم عباس دستا حسین سکی دے روزے دے اٹھے علم عباس تکیوں میں وفا گا دیئے دعا گا دیئے حیاء گا دیئے کافیہ توڑے سامنے قسم چاہیے حسن بیرا ایڈا وڈا تخیل نہیں پڑیا وجہ کے حسین دے روزے دے اٹھے علم کیوں میں حسین دے روزے علم گا دیئے حسین دے روزے علم گا دیئے حسین دگاری جدا نہیں آجی پھرا دے سارے دے کھڑا گا دی میں صدقے نام بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا حسین دگاری جدا نہیں آجی پھرا دے سارے دے پڑے ہمیں فضائل ہے تو اڈیاں کی بس بھائیاں یہ فضائل چرونا اس گلدی دلیل ہے دھن پتہ ہے جتنی دیر کھڑوتا رہے ہیں میں بسم اللہ کرام مظلوم دیاں بھینہ دے سران پر چادر رہی ہیں جڑا ہونے تہیں ہائے نہیں کر سگیا جتنی دیر عباس کھڑوتا رہے ہیں شبیر دی دینو جھڑکا کہنے دیتی ہیں دکھن دی کہانی دے دوین نمبر پر آمد دی حوالی دکھن دی کہانی سنو دکھن دی کہانی سنو دکھن دی کہانی سنو دوہن بھینتے پھرا چھوڑ کے مدینہ آئے کربلا بند پڑھ دا چھوڑ کے مدینہ آئے کربلا
فطرت هي گل چھوڑ کے مدینہ کربلا دکھا دے کہاں سنا پر میں کھڈا سبابا تیرے وہڑے وچ اگوا آیا نا شالا وسدا رہ شالا دیاں دے پردے آنے میں کھڈا سبابا تیرے وہڑے وچ اگوا آیا نا هر منبر تے اپیل کرن حسین دی آزادار شبیر دا نوکر وقت منت پیا کرنا جے حسین دا آزادار وقت دشمن دی دھی دا وی حیا کر کچھ بندے امیر بن کے سن دے پئے حسین لالا کرے وقت دشمن دی دھی نوں وی بوہے تو خالی نہ پچھ سکدی آپ کیوں کرے نا منت دھی دا احترام ہر مجلس وچ کیوں دسدا ہے آ تلو وجہ دساواں دھی دی فطرت وے دیدی محبت دا پتا لگ ویسیاں گھر لگوان دین وکھرا بہاوی اپنی دھی کول پچھی اے گھر کس دا اے دھی آکھسی بابا تیرے پترا دا گھر اے دین آکھی جائیداد کس دی اے دھی آکھسی بابا تیرے پترا دی جائیداد اے دین آکھی اج مدینہ میری زندگی چ کوئی شے مند کل مت میں نہ ہوا پھرا نہ دینی دھی تیرے گل چ بہی پاسی تیرا منہ چمکی آکھسی بابا جاگیر پترا نو دے میں تیری زندگی دی دعا بابا شالا پترا نال وسنا دید میت تے بہنا ویکھ اوتھے لگا ونی جتھے پھو مار ونی دید میت تے بہنا ویکھی میت تے موسم دا اثر نہیں ہوندا موسم سرد ہوے شادی دی پیو دی میت تے گرم کپڑے رکھدی ہے موسم سرد ہوے دھی گرم کپڑے رکھ دیئے موسم گرم ہوئے دھی ہتھا نال چھا بڑے نی اللہ جڑے کے سن کر رانا ہے نو لاکھ مار نالا کلی دھی چھڑا ہر کوئی یاد آئی مارو ہی کو دھی آدھی آئی نا اون رنہ جی میرا مردہ ہر کوئی یاد آئی مارو ہی کو دیا دیا ہی نا مارو ہی دا چھڑا مارا ہر عالم جا کر پڑھتا ہے حسین دی بھائی وال بھائی بے شک بھائی وال بھائی نہیں پر دیدہ ویلن بھولی جڑا تیرا ضربہ چلیاں پہلی ضرب چلی بھائی وال رک گئی جتھے بہن رک گئی اتھو دھی ٹر پئی تھکا بیٹھا ہے یا امیر بن کے سندا پیا لکھ واری آ گیا جتھے بہن رک گئی اتھو دھی ٹر پئی بہن بھی آ دی اے نہ مار دھی بھی آ دی اے نہ مار
فرق اتنا بہن ستر قدم دی کول کھڑا اس جملے دا ثواب ہوے شہید ملت لاما ناصر عباس اونا دسیا اے دی کتے کھڑو دی آئی رو کیا نیال جتھے تائی شمر دا ہاتھ آئی میں صدقے جاواں بہن ماں دی قسم چا گیا دی اے نمار جیڑا بندہ ہن کوئی نہیں رو سکیا عمر بھاوے تھوڑی آئی دھی کھنجر چ ہاتھ پایا اے آدی آئی حوصلے نال مار تیرا ہاتھ روکن والا چل وسدا رہ چل دیاں دے پردے چل بہن دے پردے کنجر چ ہاتھ پا کے دی آئی حوصلے نال مار تینو روکن والا متبادل لفظ کوئی نہیں کدا شمر سمجھیا اے حسین دی دھی خنجر نہیں چلاون دے دی اس کمی نے خنجر لمیل تے رکھیا اے حسین دی دھی دے دوویں ہاتھ نپے سچے ہاتھ نال جڑے رسالت نتا مود بھار جھن پئی ہاتھ بندا ائی کھے میں ٹر ونیا ہاتھ بندا ائی پیو ال ونیا ¡Dale, dale!